بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے بچوں، آج ہم سیکھیں گے مختلف جانداروں کے نام۔ تتلی، انگلش نیم بٹر فلائی۔ کبوتر، انگلش نیم پجن۔ مگرمچھ، انگلش نیم کروکوڈائل۔ مچھلی، انگلش نیم فش۔ شہد کی مکھی، پنجابی نام ماکھیوں دی مکھی، انگلش نیم ہنی بی۔ مکھی، انگلش نیم فلائی۔ نیولا، پنجابی نام نیول، انگلش نیم مون گوز۔ مینڈک، پنجابی نام ڈڈو، انگلش نیم فراگ۔ بندر، پنجابی نام باندر، انگلش نیم مونکی۔ ریچھ، پنجابی نام رچ، انگلش نیم بیئر۔ ہدہد، پنجابی نام کلی ترکھان، انگلش نیم پارٹریج۔ باز، پنجابی نام باج، انگلش نیم ایگل۔ مور، انگلش نیم پیکاک۔ مرغی، پنجابی نام ککڑی، انگلش نیم ہین۔ بھیڑ، پنجابی نام بھیڈ، انگلش نیم شیپ۔ بکری، پنجابی نام لیلی، انگلش نیم گوٹ۔ سور، پنجابی نام کھوک، انگلش نیم پگ۔ کتا، انگلش نیم ڈاگ۔ سانپ، پنجابی نام سپ، انگلش نیم سنیک۔ خرگوش، پنجابی نام سیہ، انگلش نیم ریبٹ۔ گھوڑا، انگلش نیم ہارس۔ تیتر، پنجابی نام تتر، انگلش نیم پارٹریج۔ بیل، پنجابی نام داند، انگلش نیم آکس۔ گائے، پنجابی نام گاں، انگلش نیم کاؤ۔ سانڈ، پنجابی نام سڈا، انگلش نیم بل۔ بھینس، پنجابی نام مجھ، انگلش نیم بفیلو۔ فاختہ، پنجابی نام گھوگی، انگلش نیم ڈو۔ طوطا، انگلش نیم پیرٹ۔ کوا، پنجابی نام کاں، انگلش نیم کرو۔ چڑیا، پنجابی نام چڑی، انگلش نیم سپیرو۔ کچھوا، پنجابی نام کما، انگلش نیم ٹارٹائز۔